ما از برای اون که خلق ما من فکر میکنم همین حق حقوق خودمان رو ناز نمیدونیم، پایمال کردیم ده. از برای ما بیدار شدیم. در نظر بازی ما بی خبران حیرانم، در نظر بازی ما بی خبران حیرانم. من چنینم که نمودم دیگری شان اهالی شهر بخارا اساساً به زبان فارسی تاجیکی سخن می‌رانند. هم درون شهر هم اطراف‌های شهر، من بر بالا گفتم قریب 75% اهالی بخارا به زبان تاجیکی حرف میزند. من افسوس میخورم که فرزند نبیره‌های ما مکتب رفته به صنف ازبکی به زبان ازبکی میخوانند و به کوچه برآمدن که خانه آمدن که حرف به زبان تاجیکی، سخن به زبان تاجیکی میگن. و این البته برای دانش فرزندان، برای دانش نبیرگان بسیار زحمتی بسیار میآورد. اکنون من در زمان شوروی خواندم. در زمان شوروی همه وقت خدا و هزار شکر بود که صنف‌های تاجیکی وجود داشت. حتی گروه‌های اینستیتوت پداگوژی بخارا هم فاکولته فیلولوژیا هم دیگر فاکولته ها همش به زبان تاجیکی بود، گروه ها بودند. لیکن من وای نیستم بعد از استقلالیت یگان کس محدود کردگی نبود. خیر بیام که یک زمانی محدود شد بعد استقلالیت، وای زمان ها گذشته رفت. اکنون ما باید که بیدار شویم، باید که فرزندان و نبیرگان خودمان رو به زبان مادری خودشان خوانونیم. محدود نیست، فقط حرکت از طرف اهالی خودمون، مردم خودمون، ملت خودشان را حرمت کنند، اعزاز کنند و فرزندانشان را به مکتب‌های صنف‌های تاجیکی روانه کنند. آینده اش را فکر کنند که در آینده با همه خیل همچون گذشتگان ما با آدمان بزرگ من امین هستم که از فرزندان ما میبرد. لیکن در سالهای آخر که بچه‌ها در صنف ازبکی و صنف‌های ازبکی میخونن، لیکن یگان آدم مشهور من حالا ندیدم. وقتش و بود گفته استودیم. من از سالهای ما که خواندن تمام کردیم بود گروه‌های تاجیکی وجود داشت. بعد اون که مکتب‌های تاجیکی وجود ندارد همش بسته شد. اگر در آینده ما مکتب‌های تاجیکی رو باز براه مانده خواندن رو به زبان تاجیکی براه مانیم، اگر البته گروه حق شده می شود، یگان مانگی نیست. یک زمانی شد که سال همین شناسنامه ها رو با ویو نویستن با گرفتن و همیشه همین ازبک نویستن، لیکن پدر و مادران اکثریتون به این بی‌اعتباری کردن. نگفتن که ای برادر من ازبک نیستم، من تاجیک، من فرزند تاجیک، من به چه برای ازبک بنویسی؟ از بی‌اعتباری خلق خودمون هم شدیم.
من مثلا من برای الله گفته میتونم من الان نبیرگانم دیگرشون همش من تاجیک نویسندگی من چون ما تاجیک فرزند بخورا و چی این تاجیکان بخورا کشیده برآمده رفتم از بخورا همه‌شون زندگی دارن این مثلا یک ملتی دیگر رو پس زدن یا وای کردن نی مثلا ما هزار سالها وجود داشتیم حتی در زمانهای زردشتیان در زمان سامانیان همه علم معرفت همیشه به زبان تاجیکی زبان فارسی بود این با گذشتن مرور زبانهای ما گرفته شد به فرق نگاه میکنند و ما باید با ملت خودمان با زبان خودمان فخر کنیم افتخار کنیم که ما فرزند همه خیل ملت و فرزند همه خیل انسان ها هستیم من فکر من از مکتب و بعد از شناسنامه ها از مکتب و از شناسنامه ها وقتی که کودک تولد می شود ما باید به فرق نشویم شناسنامه وقتی که می نویسن رفته گفتن ما حق داریم که برادر من تاجیکم اویله من تاجیک نبیره من باید که تاجیک باشد میتونید طلب کنید می نویسد طلب کنید می نویسد برای چی نمیده اینا برای ماندن در کار طلب کردن در کار مملکت ما مانگی ندارد دولت ما مانگی ندارد در این باره همه این ملت ها برابر حقوق هستند همه میتوند حقوق خودش رو طلب کند یگان کس مانگی نمی کند مرحمت برای چی روس ها قزاق ها تاتار ها به زبان خودشون و شناسنامه‌شون می نویسونند و ما با که یگان کس باید ماندگی نی این از بی‌اعتباری خودمون ما باید حق حقوق خودمون رو طلب کرده تانیم مکتب صنف‌های گروه‌های تاجیکی حاصل این رو بعد خلقمون بعد می‌بیند و بعد می‌فهمد اگر همین صنف‌های تاجیکی گروه‌های تاجیکی کشاده شود و بعد بینید که با از ما همون ابن سیناهای و احمد دانش‌ها برآمدن میگیرن صدرالدین عینی و جلال اکرام بر این آدمان بزرگ وایها همشون در زبان مادری خودشون تحصیل کردن همین خیلی مرتبه‌های بلند برآمدن و اساس سببش همون و این همین بدبختی خلق ما که حاضر در سالهای آخر یگان تا یک شناخته می شدگی و نبرآمده ایستاده است از بخارا یگان کس حق حقوق ندارد و یا رو ازبک گفتم من برای اون که ازبک خودش وجود نداشت تا دور ریالیته ملت ازبک حتی یگان کس نمی شناخت کی بود وای این نادرستیم تاریخ رو نفسر دانستن در کار تاریخ رو نفسر آموزند اگر ادبیات ازبک از عصر 15 از علیشیر نوایی سر شدگی باشد اگر ادبیات ما از در عصر 9 از ابو عبدالله رودکی سر شدگی بود در بخارا لیکن علیشیر نوایی هم در نوبت اول به زبان فارسی نوشتگی بود عبدالرحمن جامی با وی رهبری کرده گفت که تو ترک زبان خودت به پیشروی کردن زبان خودت به نویس گفته با تحت رهبری عبدالرحمن جامی و به زبان ترکی نویست زبان ترکی بود زبان ازبکی وجود نداشت تا ریولوسیا اینا برای الله گفته میتونم من اینها تام میگیرن که استاد علیشیر نوایی حضرت جامی لیکن جامی راهنمایی کرده که گفته که تو زبان خودت به پس زبان مادریت بنویس گفته راهنمایی کرده که باید و تو هم وقت یگان تا شاعر و یگان نویسندی باید برآمده که کی میگوید مثلا بیرونی
o'zbekanayistagi ilmҳои тиб гуфта вай менависад Абу Али ибн Сино. барои чӣ тиб илмларе гуфта навистагӣ не? савол худ аз худ пайдо мешавад. ва ягон кас ҳақ надорад миллаташа вайрон кардан ба. ё ҳамон Абу Райҳон беруниам ба забони форсӣ навистагӣ. ҳатто биз зодаи ҳамон тарафи Хоразм бошадам ва ба забони форсӣ навистагӣ. ягон кас инкор карда наметавонад. ин акнун гуфтам ку бадбахтии ҳамин халқи худамон ки беэътиборӣ кардаги забони модари ба. ҳай акнун тазиқам шудагӣ аз боло мана чӣ хеле ки бигӯед шиносномаҳо менависанд O'zbekiston o'zbek navis. Lekin ana mamlakati hamsoya Tojikiston. Mana nazdiki rafta omadam. Maktabҳои o'zbeki давом дода истода аст. Гурӯҳҳои o'zbeki o'zbekmi o'zbek менависанд, tojikmi tojik менависанд, шиносномаҳошон ба ягон кас вай намекунад, таҳдид намекунад. мо аз барои он ки халқи мо, ман фикр мекунам, ҳаққи ҳуқуқи худамонро наз намедонем. паймол кардем да. аз барои ҳамон бедор шавем. мо хайд акнун мо ҳамзабон набошем, o'zbeku tojik аз аввал ҳам хай бед ки бо ҳамсоягарӣ зиндагӣ карда омада истем, бо зиндагӣ кардан мегирем. лекин якдигарон бо ягон хел вай надорем. якҷоя ҳамчун акаву додар, падару писар зиндагӣ кардан мегирем. лекин якдигарон ба ёмон нарасад зарарамон. ҳамдигарро ҳурмат кунем, иззат кунем, зиндагӣ кардан мегирем. ягон хел вайаш нест. фақат ҳаққи ҳуқуқи худамон талаб мекунем ки мо ҳам баробар ҳуқуқ ҳастем ҳамчун дигар миллатҳо. хоҳиши ман фақат ҳамин бедор шавем, ояндаи фарзандону набирагонро фикр кунем. аз халқи худамон, аз саъи кӯшиши халқамон, халқи Бухоро талаб карда рафтан дар кор. масалан раҳбарои вай вилоят ё раҳбарои республика монегарӣ надорад. марҳамат, талаб халқ баромада талаб карданаш дар кор. талаб кардану мо дар кор. тамом, дигар ягон чизай нест. илтимос, талаб, ин барои мондан. кори давлат ба ягон хел дахл надорем. кори давлат кори худашкати рафтан. кадом вақте ки сиёсӣ масъалаҳои сиёсӣ мешуморанд, кори давлат дахлдор шавем. ҳар ки роҳи худаш, ҳақ ҳуқуқи худамонро мо талаб мекунем. ин ягон ҷои сиёсӣ надорад ё зидди давлат ягон хел вай нест. ҳамин мо тарафдори осоиштагӣ, тарафдори тинҷӣ ки бо дигар миллатҳои ҳамсоя ҳам дӯстона, ҳам ҷиҳатона зиндагонӣ кунем. якдигарро ҳурмат кунем. баробар ҳуқуқ шавем. фикри ман ҳамин.